السلام عليكم ورحمة الله وبركاته. معكم جمعة من قناة جلتشات هجر الله. طبعا اليوم رجعنا لكم في فيديو جديد، glitch ملابس. اول شي لازم يكون معك خويك او اخوك او صاحبك. تنزل من سيارتك، تروح سيارته، لا تركب فيها، خليه بس هو ينزل من سيارته وخليها مفتوحة، وبعدين يروح يركب سيارتك، وبعدين قل له خليه يضغط زر ال home مرتين. لو ضغط زر ال home انت تركب سيارتك. شوف كيف الحين علق معاي، ما راح يطلع زر تحكم وكذا. اول ما يضغطه اضغط هذا، بس زبط معانا. خله هو يضغط الحين زر ال home مرة واحدة بس. ها، وكيف طلعني برا على السيارة. الحين تقدر تجيب اي شيء تبغاه. بس بجيب هذا، انا طويل، جيب هذا يا محمد. يلا، واجب واحد، واجب على الراس. يلا، فين اجيب هذه؟ فانيلا، جيب وجه غاضب. كل شي تقدر تجيبه وتلبسه وتروح. ها، جيب كل شي تقدر تجيبه. يلا، ان شاء الله يكون عجبكم المقطع، لا تنسون من ال like والاشتراك. كان معاكم جمعة من قناة جلتشات هجر اونلاين، مع السلامة.